ما بي تميز لا كردي ولا مسيحي ولا درزي ولا سني ولا شيء، كله إنسان. Boya esnana jî me ne. Erebkî zanibe em natin şerê wanayê. Em hatine şerê çeta bi tenê. Yanî kî vedigere jî zata xiradê wanayê giştî wî vayê. Bira werin gundê xwe jî meha Kurd çi ha Ereb çi em gişkî biran e li vê derê. Em hatine ji bûna parastina wana dikin. Û kî Ereb ha Ereb dibe ha Tirkman dibe kî dibe ser ser ha ser çava. هاي القرى والشباب اجوا هين والله ما بي مثلهم واستقبلونا استقبال طيب واجوا هين لا حكم حدا لا تكلموا ويا حدا واستقبلونا بالضيافه وغيره جماعه والله طيبين طيبين بالحيل. الله يطول عمره اللي يعمل بهالشكل بهالبلد، واللي يريد للبلد الخراب وما يريد له النصح وما يريد له العمار وما يريد له الخير الله لا يعيشه.